مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک شہزانتے گوشیت کہ کانود ءِ کبل تلاہ و نگرہ ءِ کلیت ءَ گوں بوجگ بیت۔ وژنود بات ئے۔ یک شہزانتے چو گوشیت کہ دگنیا ءِ تہا درستاں چہ گیشتر راست ترنداپ گس ءَ ترنداپ ءِ ورگ ءَ رند گوشگ بیت و دنیا ءِ درستاں چہ گیشتر آمید گس ءَ دریں کتاب ءِ سرا دست ایر کنگ ءَ رند دروگ بندگ بیت۔ وژنود بات۔ یک شہ سسائے چو گوشیت، دگنیا ءِ تہا تو اگاں یک لاچار و بے وسے دیت، گڑا چو سرپد مبئے کہ آ چکاس ءِ تہا انت۔ اے پہ ترا ہوں یک چکاسے۔ وژنود بات۔ یک شہ پکرے چو تران کنت کہ دگنیا ءِ تہا گماں چہ آزات ہما انت کہ گیش بئیگ و کم بئیگ ءِ گماں نہ کنت۔ وشحال بات ئے۔